सदर मोहतरम और जमा मोहतरम व मशरान व कशरान मान मख के जमुन मोहतरम मजमा पर तौहीद बांधे चिकम बयान स्तासुपमख के ओकरो अल्लाह तला दे अगीता जजाय खैर वर्क और अल्लाह दीव की चिता सुटोल पे पोशवी दागीद तकरीर लुब लुबाब दाओ चिपदे कायनात के मुआसिर हकीकी चे दे अगप अर्शी के द खुदाए जात प्रदेश में का जो सब फैसले की नदाद अल्लाह को मर्जा की और जिससे की नुकदे बंदा ही नहीं का बंदा कौन है शुए नुस्ताफ तजुर्बा उस पाकिस्तान की हरियव चिरागले दे नजर सरावादी चकड़ी दी और गैर उसको नतीजे चरा तासो द खुदा आश्रम रेखे दा और द बंदा आश्रम इख्तियार करे दा नु नतीजम दास व चुदाय को शर्मो नो मुशर्मो ले और द चिनो पजे चले अमरीका ने सरिस न सरदार कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाई कमा तकूनून युअम्मर अलैह सन्न चित्ता सुई दस बदर बांधी हुकूमत रस चंद चिए खजा ची वादश हुआ न दमेड़े पोजन हुआ नुखल को चाय है दे जलमी खो पोज अनिश्चित खजो वर्ता हुए कि शोर डेर मका हुए अजीना हूं तो या उस पर गड़ा अंदा नमुंगा अड़ंदो लाबे पोज मेरा हमेशा मिला हुई दागे वजह से दागे वजह दादा चितासो द खुदा असरा परेखेदा और बंदा मसरा ददे तकरीर पताईद के यौरुंद खैर वक्त कुरान याद हो बाजार की गर्दी द माशूम को उगाए ला सीखे दे और खैर हुआ बादशाह पे पेश माशूम वर्तवी दा फिजी सेब दे हो खैर हुआ वे चंगा फिजी दे वे जी कुरान में याद दे वे दर्द कुरान याद दे खैर गुआ कुरान याद दे और दे खैर गुआ वी भी सही अवालात के वाचो वी नहीं वो अवालात के वाचो चावालात के वाचो लो दशपे और तबादशाह रहा का योकान है राव वर्तेला फिजी साहब वाले हां वैले कतर सहारा पूरे दिदा कौन है दस रोजा रोकड़े नौ न सबा बदर न सर कलम को सर बदन अपने को पानी बादशाह खूदा से तखरीबकारों को तखरीबकार सजा से नहीं बचे तखरीबकार सजा से नहीं बचे लस का लूश द कौम बची कबाद द कौम लसुना कबाद कुरु ने उराज तखरीबकार से शु तखरीबकार सजा से नहीं बचेंगे असूदी अरब
عمر دے سعودی عرب ایمان عمر دے او دے خپل نر خزیان ایمان نو ملی تخریب کار سزا سے نہیں بچیں گے آ سعودی عرب یو دھماکہ اکڑا دشپار سو کسانوں نے سرون قلم او بیا فرین داغی پہ انٹیلیجنس داغی پہ سی اے ڈی داغی پہ انکواری افسران آ فری دسے کے سڑی رہی کہ دیکھ او اگی بیا اقرار ہو جاؤ ممکن سرو نے قلم تقریب کار سزا سے نہیں بچے دل تک اگر تقریب کار سزا ورتا ملا نشوا کہ کم تقریب کار استا کو استا لور کا لاش وا چولو استا خزر کا لاش وا چولو استا بریل لٹ کا اس بل مشن شورو دے استا پا پاکستان شریف بل مشن شروع دے معشومان بچی بدی دین تختی گی دوبے او قطر او کویت تا اول تا بے اگوی دا اوخانو دا سنو پختو پوری تڑی چا اگوی پی ناری کی اگا اوخ تیز منڈے کی دا تجربے بستا پا بچو کی انشاءاللہ نور بدر سرکی نور بکی نور بکی تاسو بدزان تماشے ہو واللہ کا نلور تینگا کرے نہ واللہ کا سامن تینگ کرے نہ واللہ کا زان کرے نور بدل سکے وجہ سدا کہ تاسو خدا پرے کرے بندہ نصرہ کرے نن سلور نیاز دیوش میں کہ اگر بالا مائے کی اگنیشتا سلور میں آشتے در بجرگر ملا ہوں دے سڑی پا جماعت کے او بنیشتا ہے سلور میں آشتے ہو دے بجرگر ملا شور مچولے شی چغی موالے شی پس نمیس کے سوکنے سلور میں آشتے سشو آگا بام بڑان او آگا رام بڑان چا پدی کسو کے بگر دے دا چاہے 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 آپ دم بڑھن سے اس راشی جمعک پور تا خزی راجی جامعہ روڑی چوبرا کر رہی سے دیر سے رحمان بابا ڈاکٹر تورا گئے بیمار نبزیولی دو اور تیل تا تا دے شک بیماری دا توبہ و باسا نو جوڑ بشو ویل زر تو بہو باس را روان دے و پخپل تصور کے خپل محبوب سر مخاطبہ کے چستا پا عشق طبیب وائی ما رحمان تا ستا پا عشق طبیب وائی ما رحمان تا خبدا وے چی دے حال تردہ بتر وے تا پا عشق طبیب وائی ما رحمان تا خبدا وے چی دی حال تردہ بتر وے ستا پا عشق کے ڈاکٹر راتے ہوئے چی خدا دی نورم بیمار کا ذکر چی تا عشق نہ توبہ نہ ہوگا سا عزیزان عرض میں داو چی دی یو خدا بندگان شے دا دنیا گا ٹولا تاسو پسی منڈے چھے دے یو خدای بندگا چھے ستا سنن داریو سڑی درے سوش پیتا خدایان داریو سڑی خزا دا دا خدای دا زوی دا دا خدای دے لور دا دا خدای دے ممبر دا دا خدای دے کانسلر دا دا خدای دے داریو سڑی 360 خدای سم خلی چنگی نیوڑی منگ سکار دے چکلی چنگی چاہتے کمیٹا افسران دیتا چھلی چی دا چواریان جمع داران کی
ورخی تاسو د ځان تماشې دی وزیرانو ته کيو او شرمیدلو ورخی دا پنځه زرا وزیران او صوبه ترات نه دی وزیرستان دغه ته وګوره تاسو خلیم ورتوازی اس کے بالا مانے تراز ماں تاسو کہتے نہیں پپا کے گئی ماں ہر زلے ماں نہ دے تقریر کرے بالا مانی خیل کا پتی خدا اندر سے خپا کا جی چرے خپا نہیں ہے ماں نہیں دلی دے زی تراز لے تاسو زان ورتا کہتے رہے سٹھو کرے ٹوکرے ورتا کے دی دا زمان ایمان دے واللہ العظیم چه تراغه ده پاکستان ده وزیر مخزه و نگورم چه ترسو ده پاکستان قانون قرآن شوه بغیرتو تاسو سو پارو جی جمپڑه ده سلی ده که بند را جی دلتا بنگا لگا جی دلتا لگا لگا ده تند ده مرشم زب دیتا ہونا ہے چھے بمبا ہونا با دلو کی بمرشن زب دیتا ہونا ہے چھے اڑا ارزان کا ولی زمان سکا چینی کے آنا دا خدا ہے دی پزر روپے چھٹا کے دیر شکر چا کڑے چا اتا سے یہی کر ازمان پیپل پیٹی دگا دگا بنکو تاسو کڑی وی رکشی اور پسی گر دی ایس پاٹائے پورے بڑا نتاڑے کد مولیانو دا کد پیرانو دا کد نیاگانو دا کد ہار چا رب پلیو خدا ہے پورے کڑی مولا زدر کئیم کہنے کہ زمان حکم مدرسی زمان مدرسی کم زمان مدرسی کم زغل خرم درو گئے زدو زد سشے زد سشے ہاں آئے ہاں شیخان زد سشے زدو سوک زو اللہ کا دیو تبی علاج کو لے سم دیو تبی چی تبا میونی سی دیو تبی علاج دزان نشن کو لے دیو سرخوگی علاج دزان نشن کو لے زبا در طول ملک علاج کو زدو کو دا زد که چی چاویلی و انجامی تر چه انجام شد سلویخ کالا پا پاکستان که اوگو رئی چا چی ویلی دی چی زد تباشی دی زنا اول یا آخر تو ہی تو سنگ بوائی اول یا آخر تو ہی تو ظاہر باطن تو ہی تو اول آخر تو ہی تو ظاہر باطن تو ہی تو اولم تے اخرم تے ظاہرم تے باطنم تے موت اس پدی مسئلہ تا سنا کوئی گئی پدی علماء متکلمینو کی اوڈا لنا چاہت اس شپ وجود قائل آنا لنا اس فلانش نشتا فلانے نشتا فلانے نشتا تا نشتا ہے ایس موجود نشتا علماء اور پسی راغلی چی دا کائنات دا موجودات دا تسو ہے اگر تر کی نہیں باسو گا لا موجودا ایسے موجود باسو چناستی ور سرا پچشی کے باس کے ور تو قرآن کے باس کے قرآن ویلی دی چھے کل من علیہ فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام
كل من عليها فان دا سچ پا مخدز مکتا سو گو رئی دا ٹول بفناشی تل ختم باقی بس پاتی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ او صرف استاد پروردگار ذات کو باقی پاتی اور سب خنا نو علماء ورتا ہوئی چی خبر خوٹی نو داوس وی کم شے چی سباب نشت نو داغی نن تصور دا عدم دا جائز دی کم شیبه که سبا عدمی کیگی نو داغی نت تصور دا عدم چلے دا جائز نو عزیزان ایت نشتا منشتای کس بنگلو بار بنگلو بوجه پرتاو یو سڑی لطا ورکا تروری سدی دا ویل بچیا کیاو لطا دی بلا ورکا ایت نشتا تاسو طول بزرگ خلقی خو خلق گرزیم دیر کلمو ٹوپائم کگیخی پلار چروان یا کنجر توپ سر چروان یا ماتا مو گو رہی دکان کی چی او گو رکن وی سی آرم چی پو گئی ماتا مو گو رہی چی داد اخدیتا دیو ہے کن چی ماتا سوئی بیگا می وی سی آرو کتا تماتا ہوا ہے چھے بجلیگر ملا پا ڈمانو کی کین آو پکے ناس دی کہ دبلے نمغا گئی خلق بورتا ڈم ہوئی کہ نب ہوئی کہ پا چرسیانو کی کینی کہ چرس نمس کی خلق بورتا چرسی ہوئی کہ کہ شرابیانو کی کینی کہ شراب نمس کی خلق بورتا شرابی ہوئی کہ ٹھیک ہے وی سی آر ڈم تو دے دا ڈبلے چ سو کور تیو سی کتا ڈم نہ می دے ڈم می بچے ہی کہ دروغ می ویری تاسو وای ما تا ٹیلیفون نہ کیگی چ ٹی وی باندے جی دیر فوش پروگرام رازی دیر فوش پروگرام ٹیلیفون نہ رات کی پتہ نہیں چا سو گل گڈے زمانے رات کی ماوی چھے ما تا اس تکلیف نشتا ما تا نشتا زبا کور کی ٹیوی نشتا نزی گورم امنا و تکلیف امنا تا نشتا تا پخبر گستر گروند شے چھے فوش پروگرام دے نو گوری ورطا ولی تا خدا حلاک کا بیا دینا پاس نام تا چرتا گوری چھے پدی ملکی با پٹیوی خب پروگرامو نم چرتا راشی دا تصور کولے شیطا شو ستا ملکو گورا تمام دا کنجر توب دے پوش قدم دیارتا ہو گورا میوزک سنٹری دے دا اجازت چیور کڑے دے تزمان لاس کے ڈنڈا راولا زباغا دا مور بچے ہو گانم چی دے مانا دا میوزک دکانو بازی قدم دیارتا میوزک سنٹر ہی دی میوزک سنٹر سمانا ڈم تو مرکز میوزک ستا ہوئی وہ ہے لکھا انگریز آئی کی ساز مانا یعنی تلاوت ہونا کرنا ساز مانا جپڑائے باجے آرام توب کنجر توب دخنزیر بچی توب ساز دا مانا میوزک سنٹر قدم بیارتا میوزک سنٹر ہی دی دا اجازت چاور کرے اغا ممبران و پخپو کی پڑی واچ ہوئے او دسپو گندے پا سرک و راک آگئی کم و ممبران و بچ تاسو توے چہ زما آواز بپا اسملے کی دے اسلام دبارے زوری نو درے دم الیکشن تا ما تا دا اسملے معلومی وی دا کس اڈا بے دا پرون چی پہ پابات و پلاور کے دا پنجاب دا غویان و پشان پہ باندے و پہ کم سوداگانی پہ وی کنے نتاسو خو بیڈا با قوم یئی کپ بل ممبرم پنزوس لکا الزام لگولے نویل بیچی بیجنگر ملا پا
یو کروڑ واغسته ویلی بم که نبم ویلی نو ما دا خوب لیدلی ما تیری تبیم انا پوز بکیگی مالکا انا پوز کیگم او کبی پوز کیگم قوم اینا دا قوم ما تا معلومو ما تا پتا وا چه زده دی ملک اسلامی خدمت نشم ننک قدم بیر پا میوزک سنٹری بیاو گو رہے دے حکومت دا سی ایڈی والا دا دے جلسے دا خبرے پغور نوٹ کئی چی ویڈیو گیم دا دا چا ایجاد دا دا انگریز ایجاد دے کرے نن قدم دیر تا دا ویڈیو گیم دکان ندی او الک وی او دا مور خختک خرسی او پیسے روڑی او ویڈیو گیم پی گوری قدم گر بیا سنیماگانی ہو گور اغورز ڈی سی پشاور سرا دا سنیماگانو والاو میٹنگو سنیماگانو والاوی چی زمون ریٹ کم دے دا ریٹ لگ زیادتول پکر ریٹ کم چی پی زور نمو وی یار جی دا خبری ببیا حکمال کوئی کم ہے ما بکی والی ویسی جی دا ریٹنو میٹنو خبر مال پا تور و خاور مارکے و سنی مگانو والاو تور خاور اوپرے خدایم حالات کا و خدایم پا فالج والے گا لا مارے نہیں چو سم ریٹ کن دے اگلی چوک دی خدا تول دے سٹ مارے زامن ذکر مالدارو خوی سیارو نا او سنی مگانی کور کے زان تجوڑے کن دا دا شاخای تاخای زامن زی والے کن دا رامیان بغلے کئی او سنی مالا با ٹکر پیدا کی کن نو تما تو آیا پا دے ملک دا سنی مال ضرورت سا دے شتا سنی مال اٹھائے دا کٹ دے خوروار دا ترکاری دا اوائی جانز دے ایٹم بم دے ٹینک دے تو پدا سنیما چکے دے دلانت مرکز دے دا سنیما وجود پدے ملک پرے کو پکارنے ٹول قوم بے حیا شو کنا بیاور شے فوش فلمونا بربند پا شمع سنیما کی چلی شمع اے شمع تیرے جلووں کی قسم جلتے ہی رہیں گے پروانے فوج فلم خلق ماتا تیلی فون نہ گئی چیزا بارا وفات کی سنیماگانے بندول پکار ماورتن زمان سکار دے چی زوویم چی بارا وفات کی سنیما بندے زمان سکار دا حکومت پستر گڑون دے دا مورم دا خاطرہ چی شیعو نا یاری دے نو سنیماگانے بندوے دا شیعو مشر چوک دے امام حسین و امام حسن دے کر ٹھیک دا نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حضرات حسنین نو نکل دے نو قدم رسود شہادت دے احترام نا سنیما بندول پکار دی نو دا نکل دے احترام نا سنیما نا دی بندول پکار دی نا جی پکار دی نو زما عزیزانو دا حکومت تا پکار دی ما غورد سسپی تا ہوئی مال ما اخ پاسر فرض ادا کرد تا توین چی بارا وفات کی نور کال خوئی نشی بندول استاسو ٹکسونا خرابی ٹھیک دا جی دے بارا وفات کی دول سرز سنیما بند کر او کنی واورا ارشادا چی ارش پا پا جلسا کی با مقرر پوئے او دا دی حکومت پر تک با اوباسی چی ترسو پوری سنیما گانی بند کر ارش او کنی سبا دی بند کی پا دولا سم اشپا با زمان تقریری پا کسا خانا کی مالا کستاسو خزی ما پریخ وینو زبا دا سلی بند نرے تکبیر اللہ اکبر نرے تکبیر اللہ اکبر شعبان بچر کنی کنور چنی نو
خلا خورانا چاوری ندا پریدا مینا یا بے سبانا بندی دا زمون جلسہ کے سی ڈی بمی انٹیلیجنس بمی پولیس افسران بمی دا رپورٹ سبا سبا دا دوی پمیس پکار دے چھے مقبر وفات کے سنیما مکڑا او کلی زمون طبیعت دا فساد ندے طبیعت ہم ندے کنی دا سم کولے شو چھے سبالا والا یو دولا کا خلق رو گوارم او دا سنیما گانے والا پا کپارا مڑے کن دا سم کولے شو وزر دیگر میں دیگر پریدا وقت ہے دا سم کولے شو لیکن زما طبیعت فسادی نہ دے ما دا 42 کالا دا پاکستان پا تاریخ کی چرے فساد کرے دا خلے ڈازی میں کری دی فساد میں نہ دے کولے اور سرش او پا میں نہیں سکنے او پا نیولے سرفا کلا کرے نیونے افسوس دلا چھے جیل تلار شم واللہ قیدیان و ممرہ تالو آگانے پکو پاری پر جیل کیوں